پر يهودي جو پٽ ائين آهي. مار خدا جي بس اڄڪلهه جا شاگرد به صفا. بابا ڏس ماڻهو ڪو به ڪم شروع ڪندو آهي ته الله طور تي ڪندو آهي نه. هي صفا يهودي جو پٽ آ الله. الله طور تي ڇا ڏاندن جا چارا آهن ڇا مان الله طور ڪيان. چريو ائين دماغ خراب اسان سنڌي بس ڊائريڪٽ يڪتارو چپڙي کڻي ٺڪ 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 ائين يڪتارو چپڙي اسان جو ابو جلال به ته ڪاٺين تي ڳايو هو نه. هل هل ڳاء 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 شروع. شروع ڪيائين هٽي پري ٿي ڀئو. اڙي استاد بس ته ڪر منهنجا ڊينگلا 5 رپيا ڪري پيا آهن اهي ٿو ڳوليان. اڙي لئه ڳائڻو ٿي ته ٿي نه ته مان سهيل چني کي ٿو سڏ ڪيان هو ٻار وڏا اٿس ڏاڍو معنيٰ اسان جو پرين پيارو دوست آ ممتاز مولائي لڳو پيو آ ڪين مان ان کي گهرائين ٿو. هل هل ڳاء ڳاء هوا ڳاء. هاڻي ڪجهه به ڪئي نه منهنجو دوست اسلم چانڊيو سامهون بيٺو اٿئي ٺڪا سروٽ گذرائيندئي. بس ڳاء ڳاء شروع ڪر. هو. ڳايان ٿو نه. اڇا مان به ائين چوان. ها ائين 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 چئو ائين بس. استاد ٻڌ جي تون پنهنجي گهر وڃين ته پوء. مان پنهنجي گهر وڃان، تون وري اسان جي ٻاهران باٿ روم لڳل آهي انهي ويلي وڃجانء. ٺيڪ آهي؟ انهي پويان فريد به موڪليان ٿو. معنيٰ ائين مان چوان. ها تون ائين چئج.